عرض سلام و احترام خدمت دانش آموزان عزیز، امیدوارم مثل همیشه حالتون عالی در خدمت شما هستم. در جلسه سوم از مجموعه آموزشی زبان انگلیسی پایه دهم، امروز قراره که سومین جلسه رو شروع کنیم و رسیدیم به قسمت ریدینگ کتاب. در این ریدینگ ما راجع به یه سری از کلمات که در حال نیاز هستن صحبت میکنیم و همچنین تعدادی کلمه و عبارتهایی رو یاد میگیریم که میتونیم وضعیت زندگی حیوانات رو به کمک این واژه‌های جدید توضیح بدیم. درود بر شما، با من همراه باشید. Do you want to learn English? Really? Congratulations, you are in the right place. Let's make it happen. خانه نژاد اکادمی. Endangered animals. Today, there are some endangered animals on Earth. It means that we can find only a few of them around us. Some examples are whales, pandas, tigers, and Asian elephants. Humans destroy the natural homes of the animals in the forests, lakes, and plains. When the number of people on Earth increases, they need more places for living. They cut down trees and destroy lakes. They make homes and roads instead. Then the animals won't have a place to live. They will die out. The Iranian cheetah is among these animals. This wild animal lives only in the plains of Iran. Now there are only a few of Iranian cheetahs alive. If people take care of them, there is hope for these beautiful animals to live. Recently, families pay more attention to nature. Students learn about saving wildlife, and some hunters don't go hunting anymore. In this way, the number of cheetahs is going to increase in the future. Hope. بیایید متن رو براتون جمله به جمله براتون بخونم و توضیح بدم که توی این مکالمه چه اتفاق میفته. همونجور که توی تصویر میبینید یک چیتا یوزپلنگ ایرانی هست که کل متن راجع به اون و حیواناتی هستن که در حال انقراض هستن. حالا توی عنوان این ریدینگمون هست Endangered Animals. توی درس جلسه اول هم این کلمه رو در واقع ما خوندیم به معنای در حال انقراض. Endangered animals ترکیبی هست که حالا میگه حیوانات در حال انقراض. خب جمله اول today یعنی امروز there are some endangered animals on earth. میگه که تعدادی حیوان در حال انقراض امروزه روی زمین وجود داره. It means that we can find only a few of them around us. به این معنی که ما فقط تعداد کمی از اونا رو میتونیم دور برمون پیدا کنیم. Some examples are whales, pandas, tigers, and Asian elephants. برای مثال میشه والها، پانداها، ببرها و فیلهای آسیایی رو نام برد. Humans destroy the natural homes of the animals in the forest. در پاراگراف دوم میگه که انسان‌ها زندگی خانه طبیعی حیوانات رو توی جنگل‌ها از بین می‌برن، نابود می‌کنن. توی دریاچه‌ها و همچنین دشت‌ها. Lakes and plains. Lakes به معنای دریاچه‌ها، plains به معنای دشت. When the number of people on earth increases, میگه که وقتی تعداد انسان‌های کره زمین افزایش پیدا میکنه، they need more places for living. اونا به مکان‌های بیشتری نیاز دارن برای زندگیشون. They cut down trees and destroy lakes. اونا درخت‌ها رو قطع میکنن و دریاچه‌ها رو نابود میکنن.
They make homes and roads in Sabizosh, Zoddeha, va khuneha ro misazan. Then the animals won't have a place to live. Badish dige hayvona zayi baraye zendegi nadaran. They will die out, va munqaris khahand shod. The Iranian cheetah is among these animals. Yuspalang Irani در واقع یکی از این حیوانات هست. This wild animal lives only in the plains of Iran. این حیوان وحشی توی دشت‌های ایران، فقط توی دشت‌های ایران زندگی می‌کنه. Now, الان there are only a few Iranian cheetahs alive. الان تعداد کمی از یوزپلنگ‌های ایرانی زنده هستن. If people take care of them, اگه مردم ازشون مراقبت کنن، there is hope for this beautiful animal to live. امیدی هست که این حیوان زیبا به زندگیش ادامه بده یا زندگی کنه. Recently, اخیراً families pay more attention to nature. خانواده ها بیشتر به طبیعت اهمیت میدن. Students learn about saving wildlife. دانش آموزا راجع به نگهداری از حیات وحش در واقع یاد میگیرن. And some hunters don't go hunting anymore. و تعدادی از شکارچی ها دیگه شکار نمیرن. In this way, به این صورت the number of cheetahs is going to increase in the future. قراره که تعداد یوزپلنگ های ایرانی افزایش پیدا کنه. درود بر شما. خب حالا بیاید که لغات مهم و پرتالش این متن رو براتون پیدا کنم و توضیح بدم که هر یک از این لغات به چه معنی هست. خب گفتیم که اول درسمون گفتیم endangered یعنی در حال انقراض. Animals هم که به معنای حیوانات هست. چون که آخر این کلمه، آخر این اسم اس آمده، پس جمع شده و به معنای حیوانات هست. اگه به صورت animal بود میگفتیم حیوان. Today یعنی امروز there are some endangered animals on earth. Earth به معنای کره زمین هست که ابتدای درس ما هم یه بار اینو یاد گرفتیم. It means یعنی به این معنی که توی جمله دوم یه دونه کلمه only رو داریم به معنای تنها، فقط. افیو رو که ابتدای درس ما خوندیم به معنای تعدادی کمی. around یعنی دور و بر، اطراف. وقتی میگی around us یعنی دور و بر ما. examples بارها توی پایه هفتم، هشتم و نهم در واقع شما با این کلمه روبرو شدید به معنای مثال هست. some examples یعنی تعدادی مثال. whales کلمه جدیدی هست به معنای وال که توی دریا اقیانوس‌ها زندگی می‌کنند. پانداز به معنای پاندا هست. تایگر در واقع جلسه اول خدمتتون گفتیم این کلمه رو به معنای ببر هست. ایشن الیفنتس هم که در واقع فیل‌های آسیایی هستند. ایشن به تنهایی به معنای آسیایی هست. الیفنتس هم که فیل هست. فیل ها چون آخر این اسم هم با باز اس آمده، اس جمع آمده و شده فیل های آسیایی. humans یاد گرفتیم به معنای در واقع مردم هست. destroy به معنای نابود کردن. از محضر یه دونه کلمه جدید توی سطر بعدی داریم. lakes به معنای دریاچه ها. باز آخر این اسم اسم آمده و کلمه بعدیش هم plain هست. plain به معنای دشت. place گفتیم که معنای مکان هست. living هم به معنای زندگی کردن. cut down عبارت جدیدی هست. cut down به معنای قطع کردن. roads به معنای جاده ها. باز آخر این کلمه یا آخر این اسم اسم جمع آمده و این کلمه رو جمع کرد. won't short form
عبارت will not هست، در واقع زمان آینده رو نشون میده. have به معنای داشتن. die out رو جلسه اول گفتیم، حالا شما بگید که معنی died out چی بود؟ دور پر شما. among یعنی میانه، در بین. wild به معنای وحشی. people هم که میدونید به معنای مردم هست. alive به معنای زنده. واژه beautiful توی پای اول یاد گرفت، به معنای زیبا هست. recently یعنی اخیراً. اخیراً. families جمع family هست به معنای خانواده. saving به معنای نجات دادن. wildlife یعنی حیات وحش. hunters جمع hunter هست به معنای شکارچیان. anymore یعنی دیگه، یعنی از من بعد. future هم که گفتیم به معنای آینده هست. توی این متن تعداد کلمه بودن که من معنیش رو براتون نگفتم، چون که توی جلسه دوم اینا رو ما بررسی کردیم. اگه فکر میکنید که توی اون واژه ها مشکلی هست، بهتره که به جلسه دوم رو یه بار دیگه مرور کنید و معنی این کلمات یادتون بیاد. Reading Endangered Animals. Today there are some endangered animals on Earth. It means that we can find only a few of them around us. Some examples are whales, pandas, tigers, and Asian elephants. Humans destroy the natural homes of the animals in the forests, lakes, and plains. When the number of people on Earth increases, they need more places for living. They cut down trees and destroy lakes. They make homes and roads instead. Then the animals won't have a place to live. They will die out. The Iranian cheetah is among these animals. This wild animal lives only in the plains of Iran. Now there are only a few Iranian cheetahs alive. If people take care of them, there is hope for this beautiful animal to live. Recently, families pay more attention to nature, students learn about saving wildlife, and some hunters don't go hunting anymore. In this way, the number of cheetahs is going to increase in the future. داشت آموزای عزیزم، رسیدیم به پایان این جلسه. لایک و سابسکرایب یادتون نره. تا جلسه بعد، خدا نگهدارتون. تیک کیر.